همراهه وڪرائي ڪلهو ڏنو ٿا. بس چيو نه استاد ڳالهه ڪئي. ڪلهه مون کي ڇو پيو چئي ته ڪٿا ۾ لکڻ پاڻ هن جو پڪو هوندو نه تڏهن هن جو پڪو هوندو تڏهن توکي چئي هن جو پڪو ته تر هوندو تڏهن توکي چئي پٺا لکڻ به آهن ڀلن نه ڀل ڀل. ڪلهه مون کي پيو چئي مان ٻچو مان ڪلاڪ ڪونه آيو مان نه اڄ پاڻ ڇو گهڻي ڀڄي ويو ڪلهه مان هتي رکي ويٺو هوم نه اهو ٻچو. ڪلاڪ پورو ستيو هو. وڏي ڳالهه اها آهي ته هن ۾ ماشاءالله ٿيڻ به ڪونه ٿا سائين هي ڇوڪرو ٿي پوندو ڇڙو هن کي کوٽرائينديون ان ۾ ڏاس خاڪ گرم. هوڏي کڻي اچي نه ٻوهار ڏي ڇا پوء نه هو فون ڪندو ڪر ته پوء مان کان جمل کڻي. پڃري ۾ مٽي وجهوس ته ڪجهه نه ڪجهه مڙئي ٻڌي استاد. ٻار حرڪت ٿا ڪن. هن ٻوهاريء تي جيڪو آهي نه هن تي وستيء تي تون جنهن جي کوٽ اهڙو هاڻي اڄ ته. هاڻي ته شروع ڪبو.